السلام عليڪم دوستو سنڌي ڊرامن جي بهترين اداڪارا وحيده ابڙو وحيده ابڙو ڪير ۽ ڪٿان جي آهي وحيده ابڙو کي سنڌ ۾ ايتري شهرت ڇو ۽ ڪيئن ملي تفصيلي ڳالهه ٻولهه شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن توهان اسان جي يوٽيوب چينل تي نوان آيا آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي ڪلڪ ڪري ۽ نوٽيفڪيشن آل ڪري ڇڏيندا سبسڪرائب ڪرڻ سان اوهان جو ڪو بيلنس ڪونه ويندو پر اسان جي ڪافي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ وڊيوز ڏسڻ وٽان ملندا. هلون ٿا پنهنجي مين ٽاپڪ طرف ته وحيده ابڙو 18 سيپٽمبر 1980 عيسوي تي سکر شهر ۾ ولد محمد محراب ابڙي جي گهر ۾ اک کوليائين. وحيده ابڙي جي فيملي ۾ ڪو به اداڪار ۽ فنڪار ڪونهي. وحيده ابڙو 16 سالن جي ڄمار ۾ هن شوبز انڊسٽري ۾ انٽري ڪئي. پهريان وحيده ابڙو علي گل ملاح ۽ سهراب سومري سان فني پروگرام ڪندي هئي ۽ بعد ۾ هن ڪي ٽي اين ٽي وي تي ڪم ڪرڻ شروع ڪيائين. وحيده ابڙي جي تعليم صرف ميٽرڪ آهي. وحيده ابڙي کي ٽي ڀيڻيون ۽ چار ڀائر آهن. وحيده ابڙي کي هن وقت سنڌ جا ماڻهو ڪافي پسند ڪندا آهن. هن وقت وحيده ابڙو ڌرتي ٽي وي تي ڪم ڪري ٿي ۽ ان کان علاوه وحيده ابڙو ڪيترن ئي سنڌي ڊرامن ۽ ٽيلي فلمن ۾ به ڪم ڪري چڪي آهي ۽ هينئر به هو ڪم ڪري ٿي. جيڪڏهن وڌيڪ وڊيوز هن طرح جا ڏسڻ چاهيو ٿا ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪري گهنٽي جي بٽڻ تي ڪلڪ ڪري ۽ نوٽيفڪيشن آل ڪري ڇڏيندا. ملنداسين ڪنهن نئين وڊيو ۾ تيستائين الله حافظ.